السلام علیکم یا رسول اللہ وسلم علیکم یا حبیب اللہ. السلام علیکم. امید ہے سب دوست خیریت نال ہوں گے. اللہ تعالیٰ سب کو اپنی حفظ و امان دے وچ رکھے. آج دی ویڈیو ہے جی لہسن دی فصل تے رسا لگانا، یعنی کہ لہسن دی فصل تے رسا پھیرن دے کی فوائد حاصل ہو سکدے نے. ان دا سب تو مین فائدہ یہ ہے کہ لہسن کی جڑی پوتھی ہوئے گی تھلے جڑی گنڈی بنے گی وہ موٹی ہو جائے گی. یہ جو میں تسی دیکھ رہے جی ویڈیو دے وچ کہ ایک دفعہ اس سائڈ نو جانا ہے، پھر اوویں اس جگہ تو واپس دوسری سائڈ تو اتے پھر دوبارہ رسا پھیر دے آنا. رسا پھیر لو یا وانس دی کوئی سوٹی لے کے، جی میں اے بڑے سامنے وانس دی سوٹی لے کے اندر دو نکران دے دو کونیاں دے اتے رسی بن کے ادھر ادھر سیدھا لے کے جانا اپوزٹ سائڈ سے، جی میں تسی لائنوں کے لایا انہوں کے اتنے، تاکہ اندر جڑی مین مقصد یہ ہے کہ اندر جڑے مڈ ہوئے گا ان جڑی جڑ ہوئے گی وہ تھوڑی جی نرم ہو جائے. ایک دفعہ ادھر جائے گا رسا، ایک بار ادھر جائے گا جب وانس، اور جڑی ان کی جڑ ہوئے گی تھوڑی نرم ہو جائے گی، انہوں ہوا ملے گی، انہوں طاقت ملے گی، تو وہ جڑی تھوڑی تھلے پوتھی ہوئے گی وہ موٹی ہوئے گی ان شاء اللہ. اندر تھوڑی جڑی لہسن کی فصل کی ایوریج کے فرق پائے گا، ایوریج زیادہ ہوئے گی. جب صاف ظاہر ہے جب لہسن کی پوتھی موٹی ہوئے گی تو ان کا ایوریج جڑی ہے تھوڑی لہسن کے وہ اپنے آپ ہی بدے گی. اس واسطے جنہ جنہ پائیاں نے لہسن لایا ہے ضرور ایک دفعہ کوشش کرن کہ لہسن کی فصل تے رسا لگا دیتا جائے، یا وانس بن کے وانس دی ایک چھوٹی لے کے ان دو نکران تے ایویں رسے بن کے تے ان دے اُتے پھیر دیتے جان. امید ہے کہ یہ تمہیں ویڈیو پسند آئی ہوئے گی. اللہ تعالیٰ سب نو اپنی حفظ و امان دے وچ رکھے، تے جنہ جنہ میں پائیاں نے لہسن کی کاشت کیتی ہے انہاں سب دی فصل جڑی ہے اچھی ہوئے. ہاں ایک گل یاد رکھا جائے کہ اگر جب تسی انہوں بانس یا رسا پھیرنا ہے نا، کوشش کرا یہ کہ جڑی تاری زمین ہے اندر نمی ہوئے، یعنی کہ وتر ہوئے. جی مثلا کہ اج پانی لایا ہے نا تو صبح آدھے تو رسا مرواؤ، کیونکہ اگر سکی زمین ہوئے گی خشک زمین ہوئے گی تو ان کا کوئی فائدہ نہیں ہوگا، وہ مثلا کہ انہوں پھر ہو سکتا کہ نقصان ہو جائے. تو اس واسطے نقصان نہ کر بیٹھا جائے، جب زمین تھوڑی نرم ہوئے اس وقت اندر تو مثلا کہ رسا مارا جائے. جی یہ زمین دیکھو سخت ہے اندر رسا نہیں مارو، اس طرح خشک زمین ہوئے تو اندر رسا نہیں لگایا جائے.